چلو پتہ کرائے پتہ کرنا ہاں سو تر کیا ہے ابا ابا ترا استانے بیا وعلیکم السلام دے کیا حال ہے ٹھیک ہی چا چا نال پہنچا چا چا السلام علیکم ٹھیک ہی چا کیا حال ہے ماما ٹھیک ہی بیا سودا بیا تو تا بده نه از بات کنی که بیست پای یا کیو خیره ای ما کنی نه تو بعد بهم داره کام اون کلی آلا دیو یه سن هن به یک جار هن جیتا کی کدر او میل گیا بلا خالی بگه پول میل گیا میل گیا بہو آکے بیا مجمع بھی بہے جی آ بہو سودا ہے تاکی ٹائم ہے آدھے ہی میں کڑا السلام علیکم السلام کیا ہے